الله الرحمن الرحيم اللهم كن لوليك جنان دك غازی نو سجایا ہے وجہ العلی اج وجہ رچایا ہے وجہ رچایا ہے سلامت ہے میرے بھائی زندگی دراز ہوئے علی جین دیکھ کے غازی نو سجایا ہے وجہ العلی اج وجہ رچایا ہے وجہ رچایا ہے حسنی امیری آکھے غازی بڑا خاص ہے زہرا نے ہتھی سیتا غازی دا لباس ہے خدا تعالی سلامت رکھے اے ہاں سلامت رہے جی بابا لکھ واری سب لکھ واری جی پھر پڑھ دے لی زندگی لڑا دو جی حسنی امیری آکھے غازی بڑا خاص ہے زہرا نے ہتھی سیتا غازی دا لباس ہے کرتا علی نے غازی نو پوایا ہے اس چن کولو پھر چن شرمایا ہے چن شرمایا ہے کرتا علی نے غازی نو پوایا اس چن کولو پھر چن شرمایا گے چن شرمایا ہے کرتا علی نے اوہ غازی نو پوایا ہے ماں نے ایک واری ذرا کیمرہ گھمامی مجمع ماشاءاللہ فل ہو گیا ہے ماتمی آ گئے جڑا سیر لاوے دی فوٹو کھچ لے وی کیونکہ ایتھے بولنا واجب نہیں ہو جبے غازی دا مرید بولے سر اٹھاؤ حلالی ساری دے علی تو جڑے غازی تو اے سید اج بھی اسی دی اللہ من تو ڈر دے خدا سلامت رکھے کیوں نہیں بھائی خدا تو سلامت رکھے زندگی دراز ہوئے خدا سلامت رکھے زندگی دراز ہوئے یہ ہاں سلامت رہ سکتے یہ ہاں سلامت رہن سارو جے علی تو جڑے غازی تو اے سید آج بھی اسی دیئے سے علم تو ڈر دے آلی آلی جنو ٹرنا سکھایا ہے غازی چلے جے لگے حیدر آیا ہے حیدر آیا ہے اوئے ہوئے آلیاں لے جے پھر پڑھ دے یہ ساری دے علی تو جڑے غازی تو اے سید آج بھی یزیدی علم تو ڈر دے آلی آلی جینو ٹرنا سکھایا ہے غازی چلے جے لگے حیدر آیا ہے پھر پڑھ دے یہ پھر پڑھ دے یہ ساری دے علی تو جڑے غازی تو اے سید آج بھی یزیدی سے علم تو ڈر دے
علی علی ٹرما سکھایا ہے غازی چلے جے لگے حیدر آیا ہے امام حسین تو سلامت رکھے خدا تو کسی کا محتاج نہ کرے کیا روحانیت ہے جشن دی آغاز جشن چ اتنی روحانیت سبحان اللہ جی اے میرے دوے ہتھاں نال سارے ماتمیاں نو سلام ہے امام حسین جڑے جتھوں جتھوں آئے خدا جھولیاں بھر کے لے کے جاؤ